اسلام عليڪم ناظرين مان آهيان شيف فيصل تان ڏسو پيا ڪچن وٿ فيصل تمام بهترين پروگرام ڌرتي ٽي وي تي تان لاء کڻي پيا اچون ۽ تمام بهترين ريسيپيز گهٽ بجيٽ ۾ تان کي ٺاهڻ سيکاريون پيا جيڪي شيون تان جي گهر ۾ اويليبل هونديون آهن انهي ۾ گهٽ بجيٽ ۾ تان جي ريسيپيز ٺهنديون آهن ۽ اڄوڪي جيڪا ريسيپي ٺهي پئي هو ٺاهي پيا چڪن تڪا ملائي چڪن تڪا تئي جي مٿان يا فرائنگ پين ۾ تان ٺاهي سگهو ٿا ضروري ناهي ڪي ڪوئلن جي مٿان ئي اسان ٺاهيون ڏاڍي زبردست تمام بهترين ريسيپي آهي. جي تو اسٽارٽ ڪرتي هين سب سي پهلي هم تڪو ڪي ريسيپي جو بنا رهي ملائي تڪا ملائي تڪي لاء اسان کي ڇا کپي تڪا اسان 4 استعمال ڪيون پيا تان 6 به ٺاهي سگهو ٿا ٺيڪ آهي تڪن کي ڪٽ لڳائيندو يا لڳرائي اچجو ٺيڪ آهي هي ڪٽ پاڻ به اگر لڳايو پيا ته ايترو ڊيپ هجڻ کپي ڪي ڇري ۾ توهان کي هڏي فيل ٿئي جڏهن ڇري سان هلايون پيا ته هڏي توهان کي فيل ٿئي هن طريقي جا جڏهن ڪٽ لڳل هوندا نه ته پوء ان سان ڇا ٿيندو توهان جي ريسيپي تمام سٺي ٺهي ويندي آهي هي ليگ ٿائي تي به لڳائي ڇڏو هن طريقي سان ڪٽ ۽ هن پاسي به لڳائجو اس طرح آپ ني ڪٽس لگاني 4 تڪي ۾ استعمال ڪر رها هون ٺيڪ هي تو یہ آپ ني اس ۾ ڊيپ ڪٽ لگاني ڪٽ آپ خود به لگائين گي تو اتنا گهرا هونا چاهيي ڪي هڊي ڇري ۾ آپ ڪو فيل هو رهي هو یہ دیکھیں اس طرح آپ کی چکن اندر تک ٹینڈر ہو جائے گی گل جائے گی اور اس کی میرینیشن ہم نے بہت زیادہ لمبی نہیں کرنی ہے کہ 4 سے 6 گھنٹے آپ نے میرینیٹ کرنا ہے ایسا کچھ بھی نہیں ہے۔ 300 گرام جتنی یعنی ایک پاؤ سے تھوڑی سی زیادہ ہے یہ پوری ایک پیالی جیسے آپ کے گھر میں ہوتی ہے نا یہ پوری آپ نے ایک پیالی ڈال دینی ہے۔ 300 گرام ہے اس میں ایک پاؤ بھی ڈال سکتی ہیں ضروری نہیں کہ 300 گرام ڈالیں ایک پاؤ بھی آپ یوز کر سکتی ہیں۔ ڏهي کي ٿورو ڦيٽنداسين هڪ پاء کان ٿوري مٿي هجي اڌ ڪپ مٿي هجي ڏهي ٺيڪ آهي۔ 4 تڪا آهن 6 تڪا هوندا تڏهن به ايتري هجي ۽ اگر 3 تڪا آهن 2 تڪا ڪيو پيا ته پوء هڪ پاء کان ٿوري گهٽ ڪري ڇڏجو 200 گرام ڏهي ڪري ڇڏجو۔ اب یہ دہی کو پھینٹنے کے بعد اس میں ہم نے کیا ڈالنا ہے ادرک لہسن کا پیسٹ 2 کھانے کے چمچ 2 کھانے کے چمچ ادرک لہسن کا پیسٹ ڈال دیا۔ اس کے بعد ہری مرچیں 2 بڑی پیس کے آپ نے ساتھ ہی ڈال دیں۔ اگر ادرک لہسن کا پیسٹ بنا ہوا ہے آپ کے پاس آلریڈی تو پھر آپ نے ہری مرچیں پیس کے الگ سے ڈالنی ہے یا ساتھ ہی پیس دیں۔ سائي مرچون 2 کان 3 کڻجو تيز هجڻ کپن ڇاڪاڻ ته هي ملائي تڪا آهن نه ته هن ۾ اسپائسز اسان گهٽ وجهون پيا ته سائي مرچن جو هن ۾ فليور وڌيڪ سٺو ايندو۔ تو یہ آپ نے اچھی طرح اس میں مکس کر دینا ہے۔ اس کے بعد ہم نے اس میں کیا ڈالنا ہے اس کے بعد ہم نے اس میں ڈالنے ہیں مسالے۔ مسالے اس میں جائیں گے ثابت دھنیا اور سفید زیرہ دونوں کو آپ نے توے کے اوپر یا فرائنگ پین پہ سیک لینا ہے۔ ثابت دھنیا 1 کھانے کا چمچ سفید زیرہ 2 چائے کے چمچ ٹھیک ہے۔ ثابت دھنیا 1 سے 1.5 کھانے کا چمچ سفید زیرہ 2 چائے کے چمچ لینا۔ فرائنگ پین پہ بھون کے پھر آپ نے کوٹ کے ڈالنا ہے کچا نہیں ڈالنا ہے۔ یہ ہے کالی مرچ کا پاؤڈر بھر کے 1 چائے کا چمچ کٹی ہوئی لال مرچ 1.5 چائے کا چمچ چکن پاؤڈر سیک کا یوز کر رہا ہوں تو 1 کھانے کا چمچ نمک 1 چائے کا چمچ کسوری میتھی ہاتھ سے مسل کے آپ نے ڈالنی ہے 1 چائے کا چمچ گرم مسالہ پاؤڈر 1 چائے کا چمچ ثابت دھنیا بھنا کٹا ہوا 1.5 کھانے کا چمچ سفید زیرہ بھنا کٹا ہوا 2 چائے کے چمچ پسی ہوئی لال مرچ سوری پسی ہوئی کالی مرچ کا پاؤڈر جو ہوتا ہے وہ 1 چائے کا چمچ کٹی ہوئی لال مرچ آپ نے 1.5 چائے کا چمچ چکن پاؤڈر 1 کھانے کا چمچ یا 2 چائے کے چمچ سیک کا ہم یوز کر رہے ہیں نمک 1 چائے کا چمچ کسوری میتھی ڈالیں گے اس میں ہاتھ سے کرش کر کے اچھی طرح 1 چائے کا چمچ اور گرم مسالہ 1 پاؤڈر 1 چائے کا چمچ ٹھیک ہے۔ ادھ پیکٹ فریش کریم جو ہلی ہوئے۔ اب اس کے بعد ہم نے کیا کرنا ہے جو چکن کے پیسز 10 منٹ پہلے ہم نے لیمن جوس لگا کے رکھا تھا یہ اس کے اندر آپ نے کوٹ کرنے اس طرح کر کے اچھی طرح اس کو میرینیٹ کریں اور اس کو 1 گھنٹہ آپ نے یا آدھا گھنٹہ بھی رکھ سکتی ہیں کیونکہ زیادہ اس کو میرینیٹ نہیں کرنا ہے ورنہ یہ پھر کیا ہوتا ہے چکن پانی چھوڑنا شروع ہو جاتی ہے اور ویسے بھی یہ اسٹیم پہ پکے گی دہی کا پانی اس میں ہے تو یہ سب گل جائے گی۔ اس طرح کر کے آپ نے چکن کو میرینیٹ کرنا ہے۔ 4-6 پیس تک آپ اس میں کر سکتی ہیں ٹھیک ہے۔ اتنی کوانٹٹی میں 6 مرغی جا پیس بھی کرے سکو تھا اور اگر آپ اس طرح بڑے تکے نہیں بنا رہے تو لیگ پیس کے 2-2 یعنی تکے کے 2 پیس بھی کروا سکتے ہیں 3 پیس بھی کروا سکتے ہیں۔ وہ پھر بوٹیاں بن جائے گی ہڈی والا گوشت جیسے اس کو بھی آپ کر سکتی ہیں 1 کلو تک کا۔ اس کا جو وزن ہے نا یہ تقریباً 1.5 سے 1.75 کلو ہے 4 پیس کا وزن ٹھیک ہے۔ 1.5 سے 1.75 کلو ہے ڈپینڈ کرتا ہے اگر چھوٹے پیس ہے تو 1 کلو میں بھی 4 آ جاتے ہیں۔ هو چوڙائي ۾ هجي ڊيپ ۾ نه هجي ورنه تڪا توهان جا خراب ٿيندا۔ هاڻي جيڪي ميرينيٽ ٿيل تڪا آهن نه هي جيئن ٽيمپريچر تي اچي گرم پيو ٿئي ميرينيٽ ٿيل تڪا هتان کڻنداسين تڪي اٺائیں گے اس کو آپ نے اس طرح رکھنا شروع کر دینا ہے ٹھیک ہے۔ اٹھائیں گے اس طرح آپ رکھتے جائیں گے اس کو یہ اچھا سا ایک کلر آ جائے گا ایک طرف سے اور اس کو تھوڑا سا اتارنا بھی ہے مسالہ ٹھیک ہے۔ تھوڑا تھوڑا بہت زیادہ اس کے اوپر اوور لیپنگ نہ ہو مسالے کی جو لکوڈ ہے نا یہ اوور لیپنگ نہ ہو یہ جل جائے گا نہیں تو۔ هي جيڪو هن جي مٿان مصالحو لڳل آهي نه ميرينيشن جو هي ٿورو ٿورو مان لاهيندو وڃان پيو هن طريقي سان تاڪه هن جي مٿان وڌيڪ نه لڳي هلڪو هلڪو بس جيڪو ميرينيشن آهي اهو رهي هي بعد ۾ هن ۾ وجهنداسين مصالحو ٺيڪ آهي۔ یہ لکوڈ جو ہے اس کا دہی والا یہ میں نے اتار دیا ہے۔ और इन टिक्कों को हमने सेट कर देना है और इसके बाद आपने इसको लगा देना है कवर। कवर लगा के आपने इसको 5 से 8 मिनट छोड़ देना। मेरे पास लेट छोटा है कवर, तो फिर भी इसको इस तरह कंट्रोल करके आपने सेट कर देना इसके। ठीकु आहे, हीउ मैरिनेशन जो सॼो मसालो हिन जे मथां हिन तरीक़े सां विझंदासीं। इसी में ये चिकन गल जाएगी, पानी नहीं डालना है, ठीक है, पानी नहीं जाएगा। ये पूरा जितना मसाला है आपने इस तरीके से उठा के टिक्कों के ऊपर डाल देना है। इस तरह लगा दें, थोड़ा सा स्पून से निकाल देते हैं जो जो रह गया। जेको रहिजी वियो सॼो प्याले मां कढिणो आहे तव्हांखे। चङी तरह हीउ सॼो कढी ऐं टिकनि जे मथां हणी छॾिजो। हाणे ही ॾही जे पाणी में जेको हिन में कसर रहिजी वई आहे न, उहो थी वेंदी। कट ज़रूरु लॻाइजो, कट लॻाइण खां ऐं मैरिनेट कंदव न लीमे सां त हुन में फ़ौरन ॻरी वेंदो आहे। जीअं मां लीमो ऐं लूणु लॻाए रखियो त उन खां छा थींदो, मुर्गी जा जेके पीसेस आहिनि न, अंदरि जेको कच्चोपन हूंदो उहो न थींदो। अब ये देखें, दही ने पानी छोड़ा और ये हमारी जो चिकन है, अब इसको हम कर देंगे कवर। अच्छा, इसके साथ ही हम डाल देंगे थोड़ा सा धनिया, हरा धनिया, ताकि इसका फ्लेवर आएगा इसके अंदर ज़बरदस्त था और ये इसके साथ पकना शुरू हो जाएगी। ठीक है, इसको कवर करेंगे। कवर मेरे पास छोटा है तो लेकिन फिर भी आपने इसको कवर करना है, बल्कि ये वाला उठाते हैं, ये बड़ा लग रहा है। पे आपने बनाना है या इसको ग्रिल करना है, आपके पास ओवन है, सॉरी, तो ओवन को आपने प्री हीट करना है 15 मिनट पहले। ठीक है, टेम्परेचर आपने रखना है ओवन का 180, 180 डिग्री पे 15 मिनट पहले प्री हीट करना है ओवन को। उसके बाद आपने ग्रिल ट्रे जो होती है उसके ऊपर एलुमिनियम फॉइल बिछाएंगे। उसके बाद आपने मैरिनेटेड टिक्के उस पर रख के आपने ग्रिल करना है। दोनों साइड से कलर आ जाएगा, 10 मिनट एक तरफ से, 10 मिनट एक तरफ से। फिर ट्रे को निकाल के जो बाकी इसका सॉस है ना, वो फिर आपने वो नहीं करना। जब ग्रिल पे कवर इसका कलर आ जाएगा तो इसके सॉस को आपने जो बच गया है ना मैरिनेट, उसको आपने फ्राइंग पैन में पकाना है। थोड़ा सा ऑयल डाल के फ्राइंग पैन में पकाएंगे, वो गाढ़ा सा सॉस बन जाएगा। बिल्कुल जब गाढ़ा हो जाएगा, ऑयल सेपरेट होने लगेगा, या मक्खन के साथ भी कर सकती हैं, तो वो फिर आप अलग से इसके साथ रखेंगी। ठीक है, और अगर इसको बारबेक्यू करना चाह रही हैं तो सीख पे आप चढ़ा के इसी मैरिनेशन के साथ करेंगी, लेकिन जो हमने तवे पे डाली है ना मैरिनेशन, वो नहीं करेंगी। फिर आपने उसकी मैरिनेशन को पकाना है तरह करके। ये सॉफ्ट होंगे ना तो ये और मज़े के। हम सलाद खाते हैं, ड्राई होता है ना, ये थोड़ा डिफरेंट होगा इसके अंदर। आप खुद बना के देखिएगा कि आपको कैसा लग रहा है। अब हम डालेंगे अदरक। ठीक है, अदरक डाली, अदरक के पार्चे डालने के बाद इसको हमने कर देना है कवर सिर्फ 2 मिनट के लिए, ताकि प्याज थोड़े से सॉफ्ट हो जाएं। ठीक है, प्याज थोड़े से सॉफ्ट हो जाएंगे तो इसके हरा धनिया थोड़ा सा डाल देते हैं। बिल्कुलु तयारु आहिनि असांजा टिक्का, बिल्कुलु ज़बरदस्त क़िस्म जा मलाई टिक्का असांजा तयारु थी विया। ऐं हिनखे इन तरीक़े सां तव्हां सर्व कंदो। बसि 5 मिंट हिनखे दम ते रखंदो, नरम नाहे करिणो। सब्ज़ी जेका असां विधी आहे न मथां, जीअं अदरक आहे, बसर आहे, टमाटो, हिनखे नरम नाहे करिणो की पाणी छॾे, बसि हिन जे मथां ख़ुशबू अची वञे, ज़ाइको अची वञे। हा, ऐं आहे न हुनजे अलावा तव्हां छा कंदो की अगरि तव्हांखे कोयले जो स्मोक ॾियणो आहे न, त हिकिड़ो कोइलो साइड में साड़ंदो, हिन जे अंदरि मानी जो टुकड़ या ब्रेड या नंढड़ी वॾी प्याली रखी हुनजे मथां कोइलो रखंदो, मथां कवर करण खां पहिरीं हिकु ॿ ड्रॉप ऑयल जो विझंदो, कवर कंदो त हुन में स्मोक ईंदो, तमामु बहितरीनु क़िस्म जी हिन में ख़ुशबू अची वेंदी त तव्हांजो ही बारबेक्यू फ्लेवर ईंदो। अदरवाइज़ ज़रूरत ना है बारबेक्यू। बारबेक्यू का फ्लेवर देना चाह रही हैं तो फिर आपने क्या करना है, यहाँ पे कढ़ाई, सॉरी, कोयला रखना है, उसको आपने हल्का सा जलाना है। जलाने के बाद एक छोटी सी कटोरी में या ब्रेड के स्लाइस पे रख के ऊपर से ड्रॉप करके ऑयल का आपने कवर करना है। 4-5 मिनट में स्मोक बन जाएगा तो आप वो कर सकती हैं। ये हमारा बिल्कुल ज़बरदस्त किस्म का हो गया है तैयार। ठीक है, बस ज़्यादा इससे ज़्यादा इसको नरम नहीं करना है, ये खुद ही इसमें सॉफ्ट हो जाएगा। अब आखिर में इसको खीरों से थोड़ा सा गार्निश करते हैं। ज़बरदस्त असांजो थी वियो आहे मलाई टिक्का तैयार। ठीकु आहे, तो ये ट्राई कजो ऐं पोइ ॿुधाइजो की तव्हांखे कीअं लॻी। बिल्कुलु ईज़ी रेसिपी आहे, बिल्कुलु मज़ेदार रेसिपी आहे, कोई मुश्किल न आहे। ठाहींदो त तव्हांखे पाण अंदाज़ो थींदो की तव्हां छा शइ ठाही आहे। हिनखे रखूँ था हिते सर्विंग में। ये असांजो मिठो तैयार थी वियो, ये इसके साथ हमारे मलाई टिक्के तैयार हो गए। तो कल ये सुबह 7 बजे रिपीट चलेगा और यूट्यूब पे सर्च करेंगी धरती टीवी इंटरटेनमेंट में जाके किचन विद फैसल धरती टीवी आप सर्च करेंगी तो आपको तमाम बहुत सारे इसमें प्रोग्राम्स मिल जाएंगे। तकरीबन हमें 40-50 प्रोग्राम अपलोड हो चुके हैं हमारे। तो वहाँ पे आपको जो रेसिपी चाहिए कमेंट में मैसेज कर सकती हैं मेरे नंबर पे, जैसे जिनके पास मेरा नंबर है ग्रुप में, आप वो वहाँ पे मैसेज करके कोई भी फरमाइश करनी है तो आप लोग कर सकते हैं। अपना बहुत सा ख्याल रखिएगा।